ونحمده ونستعينه ونستغفره. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ورفعنا لك ذكرك. وقال النبي عليه الصلاة والسلام: لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم. مجا معزز مانورا استاد کرام ۽ مجا طلباء کرام، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. وعلیکم السلام. مجا طلباء، تمام کی جی خبر ہے تہ ربیع الاول جو مہینہ علی ریو ہے. ربیع الاول کے مہینے کے اندر سرکاری سطح تے ولادت بسعادت ملائی ونی تھی. مجا علی دوستو، ربیع الاول اساں دے نالو وٹھنا ہے ربیع الاول. ربیع الاول، ربیع الاول آہے کیڑی شے؟ پہلی اساں کے ان دی معنی جانن کھپے. ربیع دی معنی چاہے، اول دی معنی چاہے. مجھا دوستو، ربی دی معنی آئے بہار. ربی دی معنی بہار، اول منا پہری. ربیع الاول یعنی پہری بہار. آنے پہری بہار تمہیں اسانج لائے کیڑی آئے؟ پہری بہار تمہیں اسانج لائے ان کا ودی کے کیڑی تھی سگی تھی جو محمد مصطفیٰ دنیا جاتا ہے. سونے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم کی ولادت تھی. مجھا علی دوستو، یہ تمہیں اسان جلائے بہار آئے. اللہ کی ذات قرآن مجید کے اندر فرمائے تھی: فلولا محمد ما خلقت آدم ولا الجن ولا النار. جے کرے اسا محمد مصطفیٰ کے پیدا نہ کریو ہاں. اللہ جی ذات فرمائے تھی جے کرے اسا محمد مصطفیٰ کے پیدا نہ کریو ہاں تا پوری کائنات کے اسا پیدا کون کریو. یہ سجو نظام، سج چند تارا، آسمان آسمان زمین، حجر شجر، جن انسان، یہ پورا نظام اللہ جی ذات فرمائے اسا محمد رسول اللہ جی کرے پیدا. یہ سجو نظام سونے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم دے کرے چھائے ہو. بین الماء والطین، حضرت آدم علیہ الصلات والسلام انا مٹی ہے پانی دے درمیان میں. حضرت آدم علیہ الصلات والسلام جو انا پتو چھیو ہی کو نکو، اللہ جی رات ان خاگ میں محمد مصطفیٰ جی نبوت جو ادار کرے چکا. سونے رسول جی نبوت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم کا پیری جاری کی چکی ہوئی. مجھا علی دوستو، خوش نصیب آئیں اتوائیں اساں جو اساں محمد مصطفیٰ جا امتی ہیں، سونے رسول جا امتی آئیں. صاحب انتاں کے بدائیں سونے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم جا اخلاق، اللہ جی رسول صلی اللہ علیہ وآلہ وسلم جا اخلاق. یہ اساں جو قاصر زبانوں محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم جا اخلاق ہی بیان کرے سکن. سجو قرآن محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم جے اخلاق میں بھرے ہو. اللہ جی رسول صلی اللہ علیہ وآلہ وسلم جا اخلاق. مجھے علی دوستو چند گالے تاں جو محمد مصطفیٰ جو بلایا سونے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم جو، اللہ جی رسول صلی اللہ علیہ وآلہ وسلم جا اخلاق تہی ہوا. تمام اساں جی نبی جا اخلاق ہی ہوا. محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم جن فرمایو: سلمن قطع کا واف عمن ظلم کا. سلمن قطع کا جی کو تو سا قطع تعلقات کرے، جی کو تو سا واسطہ این ناتا ٹوڑے، تو ان سا گندے یمو محمد مصطفیٰ جو طریقہ. یہ سونے رسول جو طریقہ واف عمن ظلم کا. اللہ جی رسول صلی اللہ علیہ وآلہ وسلم جن فرمایو: جی کو تاں جی متا ظلم کرے، جے کو تاں جے متا نجائزی کرے، تاں ان کے مو اللہ کارن معاف کرے چھو. محمد مصطفیٰ فرمائے مو سونے رسول جو طریقہ. یہ اللہ جی رسول صلی اللہ علیہ وآلہ وسلم جا حسن اخلاق ہوا. مجھا عزیز دوستو،
اللہ جے رسول صلی اللہ علیہ وسلم نماز تے وجن پیا اللہ جے رسول نماز تے وجن پیا جے رستے تا محمد مصطفی ویندا ہوا اون رستے تے اکڑی بڈڑی کنڈا رکھی ویندی اکڑی دی کنڈا کونن اللہ جے رسول پاڑے وارن کا پوچھا کے تے جے رستے تے کنڈا چھڈے کرے کونی اے اللہ جے رسول صلی اللہ علیہ وسلم نے عورت بیمار تھی پیا اللہ جے رسول صحابہ کے گج وٹھی اون عورت دے گھر میں آن دروازو کھٹکھٹایو تے ننھی چھوکری نکلی آیا اے اما محمد مصطفی ان جا صحابہ پنے در تے بیٹھان جا اللہ جے رسول ان جا صحابہ پنے در تے بیٹھان ان جا دی دوستو محمد مصطفی جے لئی دروازو کھلیو اللہ جے رسول صحابہ سا کہ ان عورت دے گھر وچن پیا ان عورت کیا پچھن پیا اے اما تمہاری طبیعت کیاں اے اما تمہاری طبیعت کیاں عورت تھی فرمائے اے اللہ جا رسول ہوں تو وہ عورت آیا جگہ تمہاں جے رستن دے کنڈا اچھلائی ہوئی دیر سے تے تو دے کنڈا اچھلائی ہوئی دیر موں کے اللہ جی ذات بعث تو رحمت اللہ عذابن موں محمد مصطفیٰ کے اللہ جی ذات پورے جہان وارن جلے رحمت کری بکلی پورے جہان وارن جلے آؤں رحمت تھی کری آیا آیا آؤں کے عذاب نہیں جلے کن آیا آیا مجھے ابھی دوستو جمع بڑڑی ماں رڑ نکری ہوئے لی اے اللہ جا رسول اے اللہ جا رسول مکہ جہنم کے کنارے تے نہ چلے اے اللہ جا رسول مکہ کلمہ پڑھایا تھا ہوں مسلمان کیوں محمد مصطفیٰ جے اخلاق کے دسی کرے سونن اخلاقن کے دسی کرے وہ بڑڑی کلمہ پڑھی کرے مسلمان مجھے ابھی دوستو اللہ قرآن میں تو فرمائے اذا جا نصر اللہ والفتح ورائیت الناس یدخلون فی دین اللہ افواجا جنہیں سونے رسول جا اخلاق اخلاق کے حسنہ محمد مصطفیٰ جا کافرن بٹھا اوے جماعتوں در جماعتوں اسلام جا دردہ اللہ کا دعائے اللہ تبارک و تعالی موکے تمہاں کے سونے رسول سا محبت اللہ جے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم دی تابعداری اے ان کے طریقے تے ہرن دی توفیق عطا فرمائے لیکن لفظ بدا دی منظور ہے مقبول فرمائے وما توفیق الا بالله السلام علیکم ورحمۃ اللہ